بسم اللہ الرحمن الرحیم۔ سبحان ربک رب العزۃ عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ممتاز طارق کوں سݙیندے پئے وکھری ڳالھ دے نال۔ اگر تساں ساݙے چینل اتے نویں آئے ہو، اے تلے ریڈ بٹن کھڑے چا سبسکرائب دا، اینکوں پریس چا کرو، نال گھنٹی والے بٹن کوں آل تے کر کھڑاؤ، تاکہ اساں کوئی وی ویڈیو لاؤں تاں اوندا نوٹیفکیشن تہاݙے کنے پہنچ ونڄے۔ بھراؤ، اساں اپݨے مجموعی معاشرتی رویے دا جائزہ گھنوں تے او اتنی تابناک کائنی، ایسے کائنی کہ انہوں فخر کیتا ونڄ سڳے۔ اے ݙو ویڈیوز ہن، انہیں کوں ݙیکھ گھنو، ولا اڳوں تے ڳالھ ٹریندے ہیں۔ مرشد جی، کیا رادھی پیو؟ ہاں، اے سئیں مرچ نی پنیری ہے۔ اچھا۔ جی ہاں۔ اے سکائی کراس ہے۔ ہاؤ۔ سکائی کراس 2۔ او 78 64 ہے پرلی۔ اچھا، او۔ جی ہاں۔ اے انشاءاللہ اے سئیں پہلی کنے بعد اینکوں رہیندے پیوں، پہلی کنے۔ اچھا۔ ہاں، اے تمبو لڳا کھڑے۔ ہاں۔ اتے چوری دا ݙر ہوندے، ہر ویلے رات دا جاڳدوں، ݙینہہ دا انہاں کم کرݨوں، 24 گھنٹے آرام کائنی۔ پنیری چوری کر ویندن؟ پنیری چوری پٹ گھندن سئیں۔ اچھا۔ پار دی ڳالھ ہے، اتھاں نال ہمسایہ ساݙا۔ ہاں۔ اوں شودے سو چریاں کڈھی کھڑا، سویروں رہاوݨی ہئی۔ ہاں۔ مارکا جو آئے نے، شاپر دے وچ پئے ٻیٹھن۔ اچھا۔ او سویرے آکھے اٹھاں ونڄاں ٻیلی رہاؤں پٹوں۔ اندروں ونڄے شاپر خالی ہن۔ اے یعنی ہی شاپر جیویں اے بݨیا ہویا نا اے۔ جی، جی، ہاں۔ اے او جا۔ ہاں۔ اے ہیندے وچ پئے ٻیٹھن چور۔ پاسوں سوراخ کڈھ تے سئیں۔ ہاں۔ ایویں آسرا کڈھ تے ایویں وچ پئے ٻیٹھن ایویں۔ اچھا۔ ہاں، او ساری پٹ گھندن۔ ہاں، ٻاہر والے کوں پتہ تاں نہیں لڳدا اندر کوئی۔ ہاں، سئیں، ہݨ لکھ ݙیڈھ دا سئیں بیج تے خرچ کیتی کھڑوں۔ اوہو ہو ہو۔ اینکوں چوری چھک گھنݨ والا فائدہ ہے۔ جی ہاں، ہݨ توں پچھے اتھیں ستا پیا رہندیں ایندے وچ۔ جی ہاں۔ پچھلے ݙینہواریں مری دے وچ انسیڈنٹ تھئے، لوگ برف باری دی وجہ پھس ڳئن تے 23 ہلاکتاں جیڑھے ہن او رپورٹ تھئن۔ نال ایسیاں وی ویڈیوز آئن کہ مر ونڄݨ آلیاں گھڑیاں، جیبیں چوں نقدی سامان کڈھیا ڳئے۔ پچھلے ݙینہہ انارکلی لاہور دے وچ بم دھماکہ تھئے، پرائز بانڈ دی دکان وچ۔ خون وچ لتھڑے ہوئے، درد کنے چیخ و پکار کریندے ہوئے زخمی، موت زندگی دی کشمکش وچ پئے ہوئے بندے چھوڑ کے لوگ پرائز بانڈ لٹیندے ودے ہن دکان وچوں۔ اچھا، اے ڳنا کسان دا ہے، لݙیا ودے ٹریکٹر ٹرالی دے اتے۔ تساں جو ونڄ کریں ڳنے چھک چھک کریں، پنڈاں بعد گھر چا ویندو، کیا اے حلال سمجھیندو؟ رپورٹ تھئے ساݙے ایریاز دے وچ کئی ٻال ایویں ڳنا چھکیندے ہوئے ٹرالی دے تلے آ کے مر ڳئن۔ لعنت بھیڄو یار ایسے کھاوݨ دے اتے۔ شام کوں تہاݙا ٻال جو اتنی ڳنے چا کے اندے، تساں کݙاہیں اوں کنے پچھے بھائی کیویں حاصل کر آئیں؟ 100% یقین ہے تہاکوں پتہ ہے پیا کتھوں چائے، کیویں چائے۔ انہاں دیاں پوریاں ٹیماں، اڳلے ݙینہوار اساں اتفاقاً رات دے 12 وڄے روڈ اتے پیوں، اے نوجوان چھوہریں دیاں ٹیماں کھڑیاں ہن تھیاں۔ ٹرالی اندی ہے، اوندے نال ہک بندہ ڳنے چھکیندا سٹیندے ویندا، ٻیا بندہ چیندے ویندا۔ یا بیچارہ کاشتکار سارا ݙینہہ کرے محنت، او پنیری رہائی کھڑے مرچیں دی، جیڑھا فروخت تھیندے 4 روپے، 5 روپے فی پودا۔ تساں رات کوں آ کریں صفایا کر ویندو۔ او اپݨے ٻالیں ٻچیں نہیں سمدا، او ہوں پنیری دے اتے جاڳدا ٻیٹھے۔ کمال نہیں ویسے یار۔ رادھیاں ہویاں مرچاں، چوپا لڳا ہویا، چریں دے وچوں چݨ گھنݨ، اے وی نوٹ تھئے تہاݙے ساݙے ایریاز وچوں۔ اللہ واسطے اپݨے معاشرتی رویے بدلو، ٹھیک کر گھنو اپݨے آپ کوں، کیونکہ اے حکومت، اے پولیس، اے تھاݨہ، ایں کنوں چک کراہیں اڳوں ہک عدالت وی ہے، ہک جگہ ایسی ہے جتھاں اساں سارے حساب ݙیوݨن۔ اتھاں اے میݙا ہتھ ٻلیسی کہ ہنیں ہتھیں دے نال پرائی پنیری پٹی ہاوی۔ اے میݙا ہتھ ݙسیسی کہ انہیں ہتھیں دے نال پرائے ڳنے چھک کریں چوری شام کوں چولھ تے ٻہہ تے کھاندا ہاویں۔ اتھاں کیا آکھسوں؟ نہ لاجک ہوسن، نہ کجھ ہوسی۔ اوہے پیر جیڑھے تہاکوں چوری آلی جاہ تے گھن کے ویندے پن، اوہے پیر ݙسیسن، میں فلانی جاہ تے توں میکوں گھن کے ڳیا ہاویں۔ میݙا ہک رشتہ دار ہا، اللہ اونکوں جنت تے جا ݙیوے، او آہدا کہ دعا کرو، اللہ تعالیٰ نے عیب تہاݙے لکائے ہوئے ہن، ورنہ رات دی تنہائی اچ، رات دی تاریکی اچ تساں کیا کیا کریندو؟ اگر اللہ پاک اعلان کر ݙیندا کہ سویرے ہک مصروف ترین چوک دے وچ وݙی سکرین تے میں تہاݙیاں او کیتیاں کرتیاں ݙکھلیساں، تاں او آہدے ادھ مخلوق خودکشی کر ونڄے ہا شرم کرے کہ ہیں میں رات یا پچھلی رات جیڑھا کجھ کیتے او تاں اللہ ݙکھیندا پئے سکرین دے اتے، سارے محلے کوں، سارے شہر کوں میݙے کرتوت دا پتہ لڳ ویسی۔ اگر اللہ تعالیٰ نے عیب لکائے، اللہ تعالیٰ نے ہتھ پیر ݙتن تے ایندے نال حلال روزی ڳولݨ دی کوشش کرو، اے طریقہ ٹھیک کائنی۔ معاشرے کوں قابل رشک بݨاؤ، قابل فخر بݨاؤ۔ ویڈیو پسند آئی ہووے تاں اینکوں لائک کرو۔ اگر میݙی ڳالھ تے ناراض تھئے ویٹھو تاں کوئی ڳالھ کائنی، میں ویڈیو مکیندا پیاں۔ اڳلی ویڈیو تک اجازت، اللہ حافظ۔